نبی علیہ السلام دے صحابی حضرت جبیر بن مطعم بن عدی جنگ بدر دے قیدیاں چ شامل ہن۔ مسجد نبوی دے پلر نال ٻدھے ہوئے ہن۔ امام کائنات نے مغرب دی نماز دی امامت شروع کرائی۔ آپ نے سورۃ الفاتحہ پڑھی۔ فاتحہ پڑھݨ دے بعد آپ نے سورۃ الطور دی تلاوت فرمائی۔ میرے نبی سئیں تلاوت پئے کریندے ہن۔ پڑھجیں، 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 پڑھجیں۔ آپ دے پڑھݨ دا انداز کتنا پیارا ہوسی۔ حضرت جبیر کھڑے وی ہن تے سݨدے وی کھڑے ہن، سمجھدے وی کھڑے ہن، غور وی کریندے کھڑے ہن۔ میرے نبی کریم پڑھجیں پڑھجیں اس آیت کریمہ تے آئے، أم خلقوا من غير شيء أم هم الخالقون۔ اللہ پاک دے خالق ہووݨ دا ذکر ہے، ساری کائنات بݨاوݨ والا اللہ ہے۔ جیڑھے ویلے اے آیت کریمہ آئی ہے، حضرت جبیر آہدن، میں مسجد نبوی دے پلر دے نال ٻدھا ہویا ہامی۔ جیڑھے ویلے میں نبی پاک کولوں اے تلاوت سݨی ہے، اے آیت کریمہ سݨی ہے، آہدن میں غور کرݨ لڳ ڳیا۔ آسمان بݨایا اللہ نے، درخت بݨائے اللہ نے، کائنات بݨائی اللہ نے۔ كادت أن تطير قلبي، لڳدا ایویں آ جیویں میرا دل پھٹدا ہووے۔ آہدن میں رووݨ لڳ ڳیا۔ جیڑھے ویلے مغرب دی نماز مکمل ہوئی ہے، نبی سئیں فرمایا، جبیر کیا مسئلہ ہے؟ سئیں میݙیاں رسیاں تے کھولو۔ رسیاں کھلوائے نے، میں حاضر ہویا نبی پاک دے سامݨے، میں کلمہ پڑھ کے مسلمان تھی ڳیا۔ حدیث پاک اچ آندے، حضرت عمر رضی اللہ عنہ فجر دی نماز پئے پڑھیندے ہن۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فجر دی نماز وچ سورۃ الطور دی تلاوت پئے کریندے ہن۔ تے تلاوت کریندے، کریندے، کریندے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ امیر المومنین، امیر المومنین فاروق اعظم، انہاں دے فضائل کتنا زیادہ ہیں، میں اوں طرف نہیں ویݨا چاہندا۔ لیکن انہاں دا عالم ݙیکھ، انداز ݙیکھ۔ قرآن مجید دی تلاوت کھڑے کریندے ہن، تے جیڑھے ویلے سورۃ الطور دی آیت کریمہ تے ہے، إن عذاب ربك لواقع ما له من دافع۔ جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئے، پڑھدے کھڑے ہن، نماز فجر دی پڑھیندے کھڑے ہن، تلاوت کریندے کھڑے ہن، تے غور وی کریندے کھڑے ہن، تے ترجمے دا وی پتہ ہئی، تفسیر دا وی پتہ ہئی، تے معنی مطلب تے غور کر کے تلاوت کھڑے کریندے ہن۔ جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئے کہ تیرے رب دا عذاب ہر صورت واقع ہوسی، جیڑھے ویلے تیرے رب دا عذاب واقع ہوسی، ول کوئی طاقت تیرے رب دے عذاب کوں دفع نہیں کر سڳدی، ٹال نہیں سڳدی، ختم نہیں کر سڳدی۔ تیکوں اللہ دے عذاب کے کوئی ہٹا نہیں سڳدا۔ حدیث پاک اچ آندے، حضرت عمر رووݨ لڳ ڳئے، اتنا رووݨ لڳ ڳئے کہ ہچکی بند ڳئی ہے، نماز مکمل ہوئی ہے، روندے ہوئے نظر آئے۔ چند ݙینہہ گزرین، حضرت عمر دے چہرے تے جیندی نظر پئی ہے، حضرت عمر روندے ہوئے نظر آئے، حتیٰ کہ ایں رووݨ دی وجہ توں، آیت کریمہ تے غور کرݨ دی وجہ توں، قرآن پاک دی تفسیر کوں سمجھݨ دی وجہ توں بیمار ہو ڳئے، مرض بستر تے لیٹ ڳئے۔ اتنا زیادہ بیمار ہوئے، لوگ حیران ہن تے پریشان ہن۔ پتہ نہیں حضرت عمر رضی اللہ عنہ ایں بیماری کے اللہ انہاں کوں نجات وی ݙیسی یا نہ ݙیسی۔ اے عالم ہوندے قرآن دی تفسیر سمجھݨ دے بعد، اے کیفیت ہوندی ہے قرآن دی تفسیر سمجھݨ دے بعد، بندہ بریکاں لاوݨ شروع کر ݙیندے، بندہ اللہ کے ݙرݨ شروع کر ݙیندے، بندے دے پیریں تے بریکاں لڳݨ شروع ہو ویندن، کاروبار کوں سمجھݨ لڳ ویندے، بندہ تجارت کوں سمجھݨ لڳ ویندے، بندہ زندگی کوں سمجھݨ لڳ ویندے۔ قرآن دی تفسیر سمجھݨ دے نال بندے کوں دنیا دی جغرافیائی نقشے دا پتہ لڳ ویندے۔ توحید کیا ہے؟ تفسیر سمجھݨ دے بعد پتہ لڳدے۔ عقیدہ کیا ہے؟ قرآن دی تفسیر سمجھݨ دے بعد پتہ لڳدے۔ حلال کیا ہے؟ قرآن دی تفسیر سمجھݨ دے بعد پتہ لڳدے۔ اخلاق کیا ہے؟ قرآن دی تفسیر سمجھݨ دے بعد پتہ لڳدے۔ حج کیا ہے؟ قرآن دی تفسیر سمجھݨ دے بعد پتہ لڳدے۔ روزہ کیا ہے؟ روزے روزے دا طریقہ کیا ہے، حج کیا ہے، حج دے مناسک کیا ہیں، نماز کیا ہے، نماز دا طریقہ کیا ہے، والدین دی کتنی عظمت ہے، تفسیر دے بعد پتہ لڳدا ہے۔ اولاد دی تربیت کیویں کرینی ہے، تفسیر دے بعد پتہ لڳدا ہے۔ نبی کریم دی سنت دی پیروی کتنا اہم ہے، تفسیر دے بعد پتہ لڳدا ہے۔ حضرت عمر دے وچ تقویٰ آیا، تقویٰ بعد وچ آندے جیڑھے ویلے تفسیر دا پتہ ہووے۔ ہیں واسطے اللہ فرمیندے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ تہاݙے دلیں تے جندرے تاں نہیں پئے ڳئے، تالے تاں نہیں لڳ ڳئے؟ اللہ آکھݨ چاہوے ہا تے آکھ سڳدا، تہاݙے زبانیں تے تالے تاں نہیں پئے ڳئے، تساں زبانیں نال قرآن پڑھدے کیوں نہیں وے؟ اللہ نے فرمائے، تہاݙے دلیں تے تالے تاں نہیں پئے ڳئے؟ فاتحہ پڑھدے ہو لیکن مطلب دا پتہ نہیں، بقرہ پڑھدے ٻیٹھے ہو لیکن مطلب دا پتہ نہیں، آل عمران پڑھدے ٻیٹھے ہو لیکن مطلب دا پتہ نہیں، سورۃ النساء پڑھدے ٻیٹھے ہو لیکن مطلب دا پتہ نہیں، تہاݙے دلیں تے تالے تاں نہیں لڳ ڳئے؟ سارے دلائل دا مطلب ہے، بندہ جیڑھی عمر دا ہووے، جیڑھے کاروبار نال ٹچ ہووے، جیڑھے لین دین نال ٹچ ہووے، جیڑھی مصروفیت وچ مصروف ہووے، زندگی دے ہر حال وچ قرآن دی تفسیر پڑھݨی چاہیدی ہے۔ پڑھدے رہسوں۔ اچھا، اے قوم ساݙی ماشاءاللہ، اساں جیڑھے امام ہیں، میں اپݨی چلو ڳالھ کراں، یا ساݙے اکثر حافظ امام، زیادہ تر حافظ قاری ہوندن۔ قرآن جیڑھا کجھ او پڑھدے کھڑے ہوندن، انہاں کوں پتہ کائنی ہوندا بھئی اساں کیا کھڑے آہدے۔ تے جیڑھے سݨدے کھڑے انہاں کوں وی پتہ کائنی بھئی قرآن اساں کیا سݨے، کوئی پتہ ہی کائنی۔ کوئی پتہ ہووے تاں پتہ لڳے۔ ایکوں پڑھݨا ضروری ہے۔ تہاݙی ایم اے، تہاݙی بی اے، تہاݙی میٹرک، تہاݙی ایف اے، تہاݙا لکھݨا پڑھݨا کیہاں کم دا ہے؟ تساں قرآن دی تفسیر ہی نہ پڑھ سڳو، کیا ضرورت ہے؟ حضرت عمر رضی اللہ عنہ، اے فائدہ تھیا قرآن دی تفسیر دا۔ اڳلے لفظیں تے غور کر۔ نبی کریم علیہ السلام دی ایک حدیث، صحابی دا ناں ہے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ، سمجھ دا فائدہ پیا ݙسینداں، تفسیر ذہن وچ ہووے، اوندا فائدہ پیا ݙسینداں۔ حضرت عبداللہ بن رواحہ قرآن مجید دی سورت، سورہ مریم دی تلاوت پئے کریندے ہن، جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئن، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا۔ حضرت عبداللہ بن رواحہ سورہ مریم پڑھدے ٻیٹھن، پتہ وی ہوندا ہئی، چھڑے پڑھدے نہ ہن، پتہ وی ہوندا ہئی، ترجمے دا وی پتہ ہوندا ہئی، تفسیر دا وی پتہ ہوندا ہئی۔ قرآن پڑھݨ دے بعد اگر تہاکوں قرآن دے ترجمے تفسیر دا پتہ نہیں، ول تہاکوں مسلمان سݙاوݨ دا کوئی فائدہ نہیں۔ ول تساں فتنے کنوں نوے بچ سڳدے، ول تساں شیطان دا مقابلہ نوے کر سڳدے، ول تساں رزق حلال تلاش نوے کر سڳدے۔ ہووے مسلمان، اوکوں قرآن پاک دے ترجمے دا پتہ نہ ہووے، ہووے مسلمان، اوکوں قرآن پاک دی تفسیر دا پتہ نہ ہووے، اے ہو نہیں سڳدا۔ حضرت عبداللہ بن رواحہ پڑھدے ٻیٹھے ہن، جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئن، اللہ نے فرمایا، لوگو، تہاݙے وچوں جو وی ہن، سارے پل صراط دے اتوں ضرور گزرݨے، ہر بندے گزرݨے۔ اے قرآن دی آیت ہے، سورہ مریم۔ ہر بندے گزرݨے، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ علماء تاں تاں وی گزرݨے کہ نہیں؟ پل ٹپݨی ہے چاچا، او پل، پل صراط۔ سارے گزرݨے، وݙے ہو، چھوٹے ہو، امیر ہو، غریب ہو، سارے گزرݨے، ہر کہیں نے گزرݨے۔ اے آیت کریمہ پڑھݨ دی دیر ہئی، حضرت عبداللہ بن رواحہ دے بارے آندے، او رووݨ لڳ ڳئے تے ݙر ڳئے تے گھبرا ڳئے تے پریشان ہو ڳئے تے عجیب جئی بات آئی تے بار بار ݙرݨ لڳ ڳئے تے ول آکھݨ لڳے، ثم ننجی الذین اتقوا۔ اللہ انہاں کوں نجات ݙیسی جیڑھے پرہیزگار ہن۔ گھر دے سارے افراد کٹھے ہوئے، آکھݨ لڳے، ابن رواحہ، کیا مسئلہ ہے تیݙا؟ حضرت عبداللہ آہدن، میں ݙردا ٻیٹھاں۔ اللہ نے فرمائے، تساں سارے بندے پل صراط توں ضرور گزرسو۔ اللہ انہاں کوں نجات ݙیسی جنہاں دے دل اچ تقوی ہے۔ روندا ہی ٻیٹھاں، پتہ نہیں ساݙے اچ تقوی ہے یا نہیں۔ اے جیݙا وݙا متقی صحابی ݙردا ٻیٹھے جو پتہ نہیں میݙے اچ تقوی۔ اساں تاں سارے تقوی والے ہیں نا۔ کیویں؟ تھوک دے حساب تے سارے کے تقوی ہے۔ تقوی دا بھاویں پتہ نہیں، ساݙے اچ تقوی بڑا ہے۔ اساں لفظ تقوی کوں بدنام کر ݙتا۔ بڑے متقی ہیں۔ کیا بات ہے۔ ساکوں کیا پتہ تقوی کیا ہوندا۔ اوہ کوں کیا پتہ گل کھنڈ کیا ہوندا۔ تقوی ڄاݨدے نہیں جوان۔ اتھاں ہر بندہ آہدے او متقی تے او متقی۔ صاحب تقوی ہے۔ حقیقی معنی متقی ہے۔ صحابی رسول ہے۔ روندا پئے، گھر والے پچھدن وجہ کیا ہے؟ آہدن قرآن وچ اللہ نے فرمایا سارے پل صراط توں تساں گزرنے، لیکن جیڑھا متقی ہوسی او نجات پیسی۔ ݙردا ایں واسطے ٻیٹھاں، روندا ایں واسطے ٻیٹھاں، پتہ نہیں اساں متقی لوکیں the list وچ ہیں یا نہیں۔ تے اے رووݨ دی کیفیت اوں ویلے بݨی ہے جیلے قرآن دی تفسیر دا پتہ۔ اے رووݨ دی کیفیت کیڑھے ویلے بݨی ہے؟ ݙر کیڑھے ویلے ہے؟ جیڑھے ویلے کیڑھی شے دا؟ قرآن دی تفسیر دا پتہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، بھائی تفسیر ضروری ہے۔ مسلمان، یہودی اپݨے کتابیں کوں ڄاݨدن، عیسائی اپݨے کتابیں کوں ڄاݨدن، بدھ مت اپݨے کتابیں کوں ڄاݨدن، سکھ اپݨے کتابیں دے لفظ لفظ کوں ڄاݨدن۔ ہر کوئی اپݨی مذہبی کتاب کے واقف ہے۔ مسلمانو، تساں قرآن کے واقف کیوں نہیں وے؟ کیا قرآن صرف قسم واسطے آئے؟ کیا قرآن صرف پرچائت واسطے آئے؟ کیا قرآن ہتھ رکھ کے لوگیں کوں یقین ݙیواوݨ واسطے آئے؟ کیا قرآن اپݨی برات واسطے آئے؟ تاکوں میں سجایا جاتا ہوں۔ قرآن مجید دی فریاد ہے، ہر محفل میں سجایا جاتا ہوں، تاکوں میں سجایا جاتا ہوں۔ اے قرآن پاک ایں واسطے آئے تاکہ دل کھولو، قرآن دے ترجمے تے غور کرو۔ قرآن آہدا کیا ہے؟ یا ایھا الذین آمنوا، اللہ تہاݙے نال خطاب کریندے، یا ایھا الناس، الذین، الذین، ان الذین، اے اللہ تہاݙے نال خطاب کریندے۔ قرآن ایسا کلام ہے جیندا موضوع انسان ہے۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندن، جݙاں میݙے دل خیال آویا کہ اللہ سوہݨا میݙے نال ڳالھ کرے، میں اللہ نال ڳالھیں کراں تے اللہ میݙے نال ڳالھیں کرے، میں قرآن مجید پڑھدا ہامی، میکوں ایویں پتہ لڳدا جو اللہ میݙے نال باتاں کریندا پیا۔ ساکوں تاں کجھ پتہ ہی کائنی قرآن آہدا کیا۔ ساکوں پتہ ہووے ہا تے اساں کݙہیں شرک نہ کروں ہا، کݙہیں کہیں دا حق نہ کھاؤں ہا۔ ایں واسطے قرآن دی تفسیر سمجھݨا، ٻولو، ضروری ہے۔ کیا ہے؟ ترجمہ پڑھݨا، ہک لفظ پڑھو ڈیلی، لیکن پڑھو، سمجھو لازمی۔ لفظ الحمد جو ہے، کیوں ہے؟ ایندا معنی کیا ہے؟ ایندا مطلب کیا ہے؟ اے پڑھݨا ضروری ہے۔ چند باتاں کر کے میں بات ختم کریساں۔ عرض ایہو ٻیٹھا کرݨا، تفسیر ضروری ہے۔ ضروری ہے یا نہیں؟ تفسیر ضروری ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ، آخری باتاں ان سے، ذرا تھوڑا جیہا غور کریسو۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دا اے حق رکھے جو ایکوں سمجھو بھائی، ایکوں سمجھو۔ قیامت آلے ݙینہہ اللہ آکھسی نا، اللہ تعالیٰ نے فرمایا، وقال الرسول، رسول کریم علیہ السلام آہدے کھڑے ہوسن، یا رب، اے میرے پروردگار، ان قومی اتخذوا ھذا القرآن مھجورا، اے میرا اللہ، میں نبی مدعی ہاں، میں پیغمبر مدعی ہاں، میں دعویدار ہاں، میں شکایت پیا لینداں۔ اے جیڑھی میݙی قوم آئی، اللہ سوہݨیا، اے جیڑھی میݙی قوم آئی، یا اللہ کیا ہے؟ اللہ پاک فرمیندے کیا ہے؟ یا اللہ، ایں قوم نے میݙا قرآن چھوڑ ݙتا۔ قرآن چھوڑݨ دا کیا مطلب ہے؟ ایہو مطلب ہے، مھجورا، کہ ایکوں کݙہیں سمجھݨا ہی نہ، کݙہیں پڑھݨا ہی نہ، کݙہیں توجہ ہی نہ کرے۔ اللہ دے ولیو، ایکوں پڑھو، مسلمان ہو تاں لازمی پڑھو، اے ضروری ہے تہاݙے واسطے۔ ایندے نال اکھیں کھلسن، تہاݙے علم وچ اضافہ تھیسی، سمجھدار بݨسو، سیاݨے بݨسو، تہاݙا مطالعہ ودھسی، تہاکوں پچھلے قومیں دے حالات دا پتہ لڳسی، عقائد نظریات دا تہاکوں پتہ لڳسی، تہاکوں بڑا فائدہ تھیسی۔ اور اللہ عزت علاوہ ݙیسی۔ چھوٹے وݙے سارے قرآن دے ترجمے تفسیریں دے کلاسیں کوں ڳولو، لبھو، تلاش کرو، وقت کڈھ کے ڳئے کرو، ٻیٹھے کرو، بڑا فائدہ تھیسی، بڑا فائدہ تھیسی۔ نبی سئیں قرآن دی تفسیر پڑھیندے ہن۔ یہودیاں دا ٻال ݙو ترے ݙینہہ آیا ہا، تے آخر اچ یہودیاں دا ٻال ہا، لیکن جیلے فوت ہووݨ لڳے، قرآن the تفسیر the class اچ ونڄݨ دی برکت نال رب نے مردے ٹائم ایمان دی دولت نصیب کر ݙتی۔ ضروری ہے، ذرا تھوڑا جیہا پڑھیا کرو۔ ہݨ تھوڑا جیہا میرے ݙیکھو، نبی کریم علیہ السلام ایہ ٻیٹھے ہوئے ہن تے حضرت عثمان بن مظعون رضی اللہ عنہ، عثمان بن عفان نہ، عثمان بن مظعون رضی اللہ عنہ، ایݙے ݙیکھو ذرا، نبی علیہ السلام ایہ ٻیٹھے ہوئے ہن، صحابہ دے کٹھے آپ ٻیٹھے ہوندے ہن، قرآن اکثر سمجھیندے ہن ٻیٹھے قرآن۔ حضرت عثمان بن مظعون ایویں گزردے پئے ہن۔ میرے نبی پاک نے فرمایا، عثمان، ساݙے کٹھے ہی ٻیٹھا کر۔ میرے نبی دا اخلاق ݙیکھ، اڄاں مسلمان کائنا تھیا، ساݙے کٹھے ہی ٻیٹھا کر۔ حضرت عثمان آہدن، میں نبی پاک دے کٹھے ٻہہ ڳیاں، تے جوں ہی میں ٻیٹھاں، اچانک امام کائنات دے متھے تے پسینہ آوݨ لڳ ڳئے، تے وحی دے آثار آوݨ لڳ ڳئے۔ نبی کریم علیہ السلام دے متھے تے پگھر آ ڳئے، پسینہ آ ڳئے۔ حضرت عثمان آہدن، میں ایں چیز کے واقف کائنا ہامی، میݙے علم اچ کائنا ہئی تے میکوں پتہ کائنا ہئی، میں مسلمان وی کائنا ہم۔ میں ݙر ڳیاں جو پتہ نہیں مسلمانیں دے نبی کوں کیا تھی ڳئے۔ تھوڑی دیر دے بعد امام کائنات دی طبیعت سنبھلی ہے، میں قریب ہویاں، میں عرض کیتی ہے، کیا مسئلہ ہے؟ طبیعت تے تہاݙی ٹھیک ہے، خیر تے ہے، پسینہ کیوں آندا پئے؟ حضرت نبی پاک نے فرمائے، عثمان، جیڑھے ویلے جبریل قرآن چا کے آوے، میں نبی دی ایک کیفیت ہوندی ہے کہ میں محمد پاک دا وی پسینہ نکل ویندا۔ تساں ہک بندے کوں آکھیا نا، قرآن چیندیں، تیݙے پتر چوری کائنی کیتی، چیندیں؟ اوں آکھیا، میکوں پہلے ݙکھاؤ تاں سہی، قرآن ہے کیہو جیہاں۔ جیلے اوکوں مسجد وچوں قرآن چا کے ݙتے نے نا، اوں ݙند پٹ کے کھل کے مذاق بݨا کے آکھے، جے ایہو چاوݨے، اے بھاویں 100 ݙیو، میں چا گھنساں۔ اوں لعنتی تے ظالم کوں کیا پتہ قرآن پاک دی شان کتنی۔ اللہ آکھے، پہاڑ نہ چا سڳے ہا، ریزہ ریزہ تھی ونڄے ہا۔ ایں آکھے، میکوں 100 ݙیو، میں چا گھنساں۔ ایکوں پتہ ہی کائنی۔ اے قرآن ہے جیڑھا آوے ہا، میرا نبی پسینو پسینہ تھی ویندا۔ ساکوں قرآن دے ترجمے دا پتہ کائنی، ایں واسطے پسینو پسینہ کائن سے، ایں واسطے لوگیں دے حق کھادی پئے ہیں، ایں واسطے ناپ تول اچ کمیاں کیتی پئے ہیں، ایں واسطے قاتل ہیں، ایں واسطے جواری ہیں، ایں واسطے شرابی ہیں، ایں واسطے اساں ٻئے دے نال حسد کریندے ہیں، غیبت، چغلی ساݙا پیشہ ہے، کیونکہ اساں قرآن کوں ڄاݨدے نہیں۔ ڄاݨوں تے پگھر آوے، ڄاݨوں تے پسینہ آوے، ݙردا ہمیشہ اوہی ہے جیکوں قرآن دا پتہ ہووے۔ جیندے علم اچ اللہ نے قرآن دی تفسیر پا چھوڑی ہے، اوہی ہمیشہ ݙردے۔ اچھا، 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 ہݨ ݙیکھیں ذرا، تھوڑا میرے ݙیکھو۔ حضرت سیدنا عثمان آہدن، میں عرض کیتی، اللہ دے نبی، میکوں آیت سمجھیندے ہو؟ ذرا ݙسو ہاں، جیڑھی آئی ہے تے تہاکوں پسینہ کڈھا ݙتے۔ ہݨ ݙیکھیں تو کم شروع ہوئی۔ میرے نبی دی تفسیر the class اچ ہک کافر آیا ٻیٹھے، ہک آیت تفسیر دی پڑھی اس، انعام ݙسیندا پیا۔ میرے نبی سئیں فرمائے، سݨسیں؟ جی ہاں، سݨاؤ۔ جناب رسول کریم علیہ السلام نے سورۃ النحل، سورۃ النحل دی آیت پڑھی، جیڑھی جبریل ݙے کے ڳیا ہئی، جیندی وجہ توں میرے نبی کوں پسینہ آیا۔ حضرت عثمان ایویں گوݙے سٹ کے ٻیٹھے ہوئے ہن۔ اللہ دے نبی فرمیندے پن، عثمان، اے آیت ہئی جیڑھی اللہ نے نازل کیتی ہے تے میرے پسینے کڈھا ݙتن سی۔ اللہ دے نبی، کیڑھی آیت؟ آپ نے تلاوت فرمائی، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ میرے نبی پاک نے تھوڑا جیہاں مطلب وی سمجھا ݙتا، تفسیر وی سمجھا ݙتی۔ امام کائنات دی تفسیر آلی کلاس وچ لحظے واسطے جناب عثمان بن مظعون آئے، ہک آیت کریمہ دی تفسیر سݨی، سمجھی، نتیجہ کیا نکھتا؟ ہتھ ودھائن سئیں، قریب تھئے، آہدے اللہ دے نبی، اڄ پتہ لڳے اے کتنی عظمت آلا کلام ہے تے ساݙی کتنا خیر خواہی کریندے۔ سوہݨیو، ہتھ ودھاؤ چا، بیعت کراؤ چا، کلمہ پڑھاؤ چا تے مسلمان بݨاؤ چا۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ جیڑھا بندہ قرآن دی تفسیر کے واقف ہووے، اللہ اوکوں ہدایت نصیب کرے۔ کیا نصیب کرݨا؟ تہاکوں پتہ ہی کوئی نہیں، ساکوں پتہ ہی۔ طلاق آلیاں آیتاں کیڑھیاں ہن پتہ ہے؟ سود آلیاں آیتاں کیڑھیاں ہن پتہ ہے؟ شراب دی حرمت آلیاں آیتاں کیڑھیاں ہن پتہ ہے؟ مسلمانیں کوں پتہ کائنی، ٻیا کیندے کولوں ونڄ پچھوں؟ ہاں جی، کیندے کولوں ونڄ پچھوں؟ اے جیڑھی تہاݙی میتھ ہے نا، میتھ، 1 بٹا 2 تے 3 بٹا 4 تے الجبر تے ضرب تے تقسیم تے جمع تے نفی، اے پتہ ہے کتھاں ہے؟ اے قرآن وچ ہے۔ بندہ مر ونڄے، اوندی گھر آلی دا کتواں حصہ ہوندے؟ اٹھوک جیکوں آہدے ہو۔ اٹھوک دا کیا مطلب ہے؟ 1 بٹا 8۔ اے 1 بٹا 8 تے اٹھواں حصہ کئیں ݙسے؟ جئیں میتھ ایجاد کیتی ہے، اوں 1 بٹے 8 تے اٹھوک کولوں میتھ کڈھی ہے۔ تے سائنس، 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 سائنس لائی ودے ہو۔ سائنس سینس کے ہے، سینس معنی سمجھ۔ تے سائنسدان کوں سمجھ کتھوں لبھی ہے؟ قرآن وچوں۔ جتنا ہی پوری کائنات ہے جے سینس تے سائنس قرآن سمجھائی ہے، دنیا دی کہیں کتاب نے نہیں سمجھائی۔ کیڑھی چیز ہے جیڑھی تہاکوں قرآن وچ نہ لبھسی؟ کیوں نہیں وے پڑھدے؟ کیوں نہیں وے سمجھدے؟ کیوں نہیں وے ترجمے تے غور کریندے؟ کیوں نہیں وے اپݨی آخرت سنوریندے؟ کیوں نہیں وے اپݨی زندگی کوں پاکیزہ اور مبارک بݨیندے؟ موبائل نے تہاکوں دور کر ݙتے، تہاݙی دکان نے تہاکوں دور کر ݙتے، تہاݙے کاروبار نے تہاکوں دور کر ݙتے، تہاݙی تجارت نے تہاکوں دور کر ݙتے۔ قرآن دی تفسیر ضروری ہے تاکہ اکھیں ملن، تاکہ بندہ سݨن دا انداز۔ ہک آیت کریمہ سݨی اس، مسلمان تھئے کہ نہیں تھیا؟ ٻولو بھئی، تھئے کہ نہیں تھیا؟ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمیندن، ݙس ݙیواں انہاں دا قول، میں انشاءاللہ 11 وڄے بعد کوشش ہے میری ختم کر ݙیساں۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمیندن، قرآن وچ ہک سورت ہے جیکوں سورۃ العصر آہدن، والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ فرمایا اگر ایہا سورت کلہی سورۃ العصر اللہ سوہݨا کلہی نازل کرے ہا تے اے قوم ایں سورت کوں سمجھ گھنے ہا تے پورے قرآن نازل کرݨ دی ضرورت ہی نہ ہئی، ایہا ہک سورت ہی کافی ہے۔ ڳالھ سمجھݨ دی ہے، اگر سمجھے ہا تاں۔ نبی علیہ السلام دے صحابی حضرت جبیر بن مطعم بن عدی جنگ بدر دے قیدیاں چ شامل ہن۔ مسجد نبوی دے پلر نال ٻدھے ہوئے ہن۔ امام کائنات نے مغرب دی نماز دی امامت شروع کرائی۔ آپ نے سورۃ الفاتحہ پڑھی۔ فاتحہ پڑھݨ دے بعد آپ نے سورۃ الطور دی تلاوت فرمائی۔ میرے نبی سئیں تلاوت پئے کریندے ہن۔ پڑھجیں، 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 پڑھجیں۔ آپ دے پڑھݨ دا انداز کتنا پیارا ہوسی۔ حضرت جبیر کھڑے وی ہن تے سݨدے وی کھڑے ہن، سمجھدے وی کھڑے ہن، غور وی کریندے کھڑے ہن۔ میرے نبی کریم پڑھجیں پڑھجیں اس آیت کریمہ تے آئے، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون۔ اللہ پاک دے خالق ہووݨ دا ذکر آئے، ساری کائنات بݨاوݨ والا اللہ ہے۔ جیڑھے ویلے اے آیت کریمہ آئی ہے، حضرت جبیر آہدن، میں مسجد نبوی دے پلر دے نال ٻدھا ہویا ہامی۔ جیڑھے ویلے میں نبی پاک کولوں اے تلاوت سݨی ہے، اے آیت کریمہ سݨی ہے، آہدن میں غور کرݨ لڳ ڳیا۔ آسمان بݨایا اللہ نے، درخت بݨائے اللہ نے، کائنات بݨائی اللہ نے۔ کادت ان تطیر قلبی، لڳدا ایویں آ جیویں میرا دل پھٹدا ہووے۔ آہدن میں رووݨ لڳ ڳیا۔ جیڑھے ویلے مغرب دی نماز مکمل ہوئی ہے، نبی سئیں فرمائے، جبیر کیا مسئلہ ہے؟ سئیں میݙیاں رسیاں تے کھولو۔ رسیاں کھلوائے نے، میں حاضر ہویا نبی پاک دے سامݨے، میں کلمہ پڑھ کے مسلمان تھی ڳیا۔ ہک آیت سمجھݨ نال۔ کیا تھی ڳن؟ کیا تھی ڳن؟ اچھا، اے ݙسو، نجاشی حبشے دا بادشاہ حضرت جعفر طیار توں قرآن سݨیا سی یا نہیں؟ صرف سݨیا نہ سی، سمجھا وی سی۔ تے ول کیا تھی ڳیا ہا؟ ٻولو، مسلمان۔ واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا۔ طفیل بن عامر دوسی میرے نبی پاک کے تلاوت سݨی ہاسی، مسلمان تھیا، سمجھا وی ہاسی، سمجھا وی ہاسی۔ اور ایویں وادی نخلہ اچ جنیں دے ٹولے اور گروہ نے نبی پاک دی زبان کے قرآن سݨیا ہا، سورۃ الجن سݨیا وی ہانے، سمجھا وی ہانے، مسلمان تھی ڳئے ہن۔ قل اوحی الی انہ استمع نفر من الجن۔ تساں چاہندے ہو نا بھئی تہاݙے مال رزق اچ برکت آوے، تجارت دے تہاکوں اصولیں دا پتہ لڳے، سائنس سمجھ آوے، میتھ سمجھ آوے، دنیا دا جغرافیائی نقشہ سمجھ آوے، پچھلے لوگیں دے حالات سمجھ آون، مستقبل دیاں باتاں سمجھ آون، تہاکوں پتہ لڳے لوگیں دے نظریات کیا ہن، عقائد کیا ہن، اے مذاہب کیا ہن، اے حقائق کیا ہن۔ اگر تساں سمجھݨ چاہندے ہو بھئی اے اکھ اچ کتنا کیمرے ہن، انہیں کنے اچ کتنا سپیکر ہن، زبان کیڑھے انداز نال چلدی ہے، نظام انہضام کیا ہے، دماغ دے رڳیں the connection کیا ہے، ہتھیں دی حرکت کیویں تھیندی ہے، پیریں دی چلن کیویں تھیندی ہے، دل دی دھڑکن دا مدار کیا ہے، اولاد کیا ہوندی ہے، پیو ماء کیا ہوندن، ہمسائے کیا ہوندن، رشتہ دار کیا ہوندن، نظریہ کیا ہوندے۔ اگر تساں اپݨی زندگی کوں عظمت آلی زندگی بݨاوݨ چاہندے ہو، ول لازم ہے ہر مسلمان کیا سکھے؟ کیا سکھے؟ ترجمہ وی سکھو، تفسیر وی سکھو۔ او میرے نبی سئیں فرمایا ہا، جیڑھا بندہ او وادی بطحا اچ ونڄے، اتھوں ونڄ کنے ݙو اونٹنیاں گھنے، انہیں ݙو اونٹنیاں کے بہتر ہے جو ݙو آیتاں قرآن دیاں پڑھے نہ سکھے۔ پڑھݨ دی ڳالھ کائنی، کیدی ڳالھ ہے؟ سکھے۔ اچھا، اے جیڑھی حدیث مشہور ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ، ایندا مطلب قرآن پڑھݨ نہیں، قرآن سکھݨ ہے۔ تعلم القرآن وعلمہ، فرمایا تہاݙے وچوں بہترین بندہ او ہے جیڑھا قرآن کوں سکھے تے قرآن کوں سکھاوے۔ اچھا کیتے تساں، ٻہوں اچھا کیتے۔ اے پروگرام ترتیب ݙے کے اہلیان ڈیرہ غازی خان کوں ہک میسج، جماعت غرباء اہل حدیث دے سٹیج توں، ڈیرہ غازی خان شہر توں، مسجد ابن تیمیہ محمدی مسجد توں، سارے پڑھے لکھے کوں، تاجر کمیونٹی، جتنا وی سیاسی لوگ ہو، ساریاں کوں اے میسج ہے بھئی، ایں انداز دا وی ٹائم کڈھیا ونڄ سڳدے، ایں انداز دی وی کلاس ہے۔ اور اے بڑی خوشی تھئی ہے، 5 سال دا عرصہ لڳ ڳئے، چلدا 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 آخر سلسلہ مک ڳئے۔ ٹھیک ہے نا سئیں؟ قطرے قطرے نال دریا بݨدے۔ حضرت مولانا قاری اکرم صاحب، انہاں دی محنت، انہاں توں پہلے جنہاں نے شروع کیتا، انہاں دی محنت، اللہ سارے علماء جنہاں جنہاں نے کلاس شروع کیتی ہے، پڑھائی ہے، یا ہݨ قاری اکرم صاحب پڑھائی ہے، اللہ سب کوں جزائے خیر ݙے۔ تے تساں وی سارے جیڑھے آندے ہو، آ کر کے ٻہندے ہو، پڑھدے ہو، نال سمجھا کرو، نال لفظیں کوں لکھیا کرو، نال غور کیتا کرو۔ اللہ جزائے خیر ݙیوے۔ اور میکوں امیر جماعت مولانا عبدالسلام انصاری صاحب ݙسیندے پئے ہن کہ عورتیں دی وی کلاس چلدی پئی ہے۔ ول انہاں نے اے وی ݙسائے کہ فجر دا وی مولانا عبدالستار انصاری صاحب ماشاءاللہ جماعتیاں ساتھیاں کوں قرآن دا ترجمہ تفسیر سمجھیندن۔ اے بہت اچھی بات ہے، بہت اچھی بات ہے۔ جتنا وی پڑھے لکھے لوگ ہو، اور میݙا اے تجربہ ہے، جیڑھا بندہ قرآن کوں سکھݨ شروع کر ݙیوے نا، مسیں سورۃ البقرہ مکسی، مسیں سپارہ مکسی، انشاءاللہ، انشاءاللہ اے بندہ مشرک نہ رہسی۔ کیا بات ہے بھائی، مشرک نہ رہسی۔ الحمدللہ میں وی اے ذوق رکھدا ہاں۔ اساں مرکز ابراہیم گارڈن ٹاؤن فیز 4 اچ دوستیں دے اصرار تے اور اپݨے ذوق دی وجہ توں اللہ دی توفیق نال 1 جون کے اساں اے کلاس شروع کریندے پئے۔ 1 جون کے، او وی ہیں سلسلے دی کڑی ہے۔ اور الحمدللہ ساݙے کیں 20 دوستیں دی تعداد سمجھو داخل تھی چکن، ایڈمیشن انہاں نے کرائے۔ باقاعدہ ساݙا جیڑھا نظام ہوسی انشاءاللہ، رجسٹر پنسل نال ہوسی، وائٹ بورڈ دے اتے ہک ہک لفظ دا ترجمہ لکھوایا ویسی، سمجھایا ویسی، اور اوندا انشاءاللہ ٹیسٹ دا ماحول ہوسی، اور جیڑھے کامیاب تھیسن اوندا انشاءاللہ انعام و اکرام دا ماحول ہوسی۔ ایویں کائنا ہوسی بھئی تساں آؤ تے میں ایویں پڑھیندا رہواں، تھیوری چلدی رہوے تے تساں برکت سمجھ کے اٹھی ونڄو، ایں کائنا ہوسی۔ اگرچہ ثواب ہے، اے وی ضرور کجھ نہ کجھ بندہ اندھے کے کاݨا ضرور تھی ویندے۔ لیکن اصل اے ہے کہ ترجمہ تفسیر سکھو، سمجھو، پڑھو تے اوکوں لکھو اور ول ٻچیاں کوں پڑھاؤ تاکہ ایندے مطابق زندگی گزرے۔ اے ٻہوں اچھی عادت ہے، ہر مسجد the routine ہووݨی چاہیدی۔ ایویں کلیۃ البنات اچ، مسجد ابوبکر صدیق اچ، مفتی جماعت شیخ الحدیث شیخ عطاء اللہ اعوان صاحب بڑے عرصے توں مغرب توں بعد ترجمہ تفسیر the class پڑھیندن۔ اور میکوں پتہ ہے، اوں کلاس which جیڑھے ٻال پڑھے ہوئے ہن، او اڄ ماشاءاللہ مستقل جمعے دے خطیب ہن۔ مستقل خطیب ہن۔ قرآن دی ترجمے the class پڑھݨ دی برکت نال۔ اتھاں ماشاءاللہ جی بلاک اچ ہے، مرکز ابراہیم میں شروع ہے، باقی مساجد والے وی کرو۔ کم از کم جیڑھا بندہ ہر مسجد دے قرب و جوار اچ تہاݙا قریبی ہے، تہاݙا نمازی ہے، تہاݙا معاون ہے، اوکوں ترجمہ تفسیر پڑھاوݨا، اے مسجد دی انتظامیہ تے فرض ہے، ضروری ہے۔ جیڑھا بندہ تہاݙے نال ٹچ ہے، قرب و جوار اچ ہے، مسجد اندے، سجدہ آن کریندے، اوکوں قرآن دا علم ݙیوݨا، اے انتظامیہ واسطے ضروری ہے۔ اے نہ ہووے قیامت آلی پکڑی کھڑا ہووے کہ انہیں اساں آئے ہاسے، تعاون وی کریندے ہاسے، انہیں کݙاہیں ماحول نہ ݙتا ہا۔ بہرحال، مرکزی مسجد، غرباء دی مسجد، مسجد ابن تعمیہ، محمدی مسجد، اے مبارکباد دی مستحق۔ جیویں مولانا عبدالستار انصاری صاحب فرمیندے پئے ہن، اے ایویں سمجھو کوئی عجیب جیہاں ماحول ہے اور پہلی دفعہ ݙیکھݨ کوں ملے۔ اور اے پیغام ہے، مقصد تقریراں کرݨ نہ ہا، مقصد میسج ݙیوݨ ہا کہ بھائیو، ہووے بندہ مسلمان تے اوکوں قرآن دی تفسیر دا پتہ نہ ہووے، اے اچھا نہیں، اے اچھا نہیں۔ تفسیراں سکھو، ترجمہ سکھو، وقت کڈھو، ادھا گھنٹہ اپݨی 24 گھنٹے وچوں کڈھ کے کہیں عالم دین نال ٹچ رہو اور اوندے کنے قرآن مجید پڑھو، سکھو، سمجھو۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، جنہاں دوستاں نے قرآن پاک دی ایہہ کلاس پڑھی ہے، اللہ انہیں کوں مزید وی پڑھݨ دی تے سمجھݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ایں مدرسے دے زیر اہتمام ایہہ کلاس ہے، اللہ ایہہ کلاس مدرسے واسطے، معاونین واسطے صدقہ جاریہ بݨا۔ امیر جماعت مولانا عبدالسلام انصاری صاحب، مولانا عبدالستار انصاری صاحب، بھائی عبدالمالک انصاری صاحب، انہاں دی پوری ٹیم، اور خاص کر مولانا قاری اکرم صاحب، جنہاں دی محنت ہے، ٻاہندن دوستاں کوں کور کرن، اور جیڑھے دوست اندن اپݨا وقت کڈھ کے، اے اللہ، ایں ساری جہود کوں اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا اللہ، ساکوں قرآن و حدیث دا علم سمجھݨ دی توفیق عطا فرما۔ اے اللہ، ساکوں شرک توں بچا۔ اے اللہ، ساکوں بدعتیں توں بچا، رسمیں رواجیں توں بچا۔ ساکوں قرآن و حدیث پڑھݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساکوں علماء نال ٹچ رہݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساݙی جہالت ایویں ہی مٹسی کہ اساں قرآن کوں پڑھوں اور سمجھوں۔ اللہ، ساکوں توفیق عطا فرما۔ یا اللہ، ٻالیں ٻچیں دی خیر فرما، ساݙے اتے رحمت فرما۔ یا اللہ، جیڑھے حج بیت اللہ دے سفر تے ہن، انہاں دا اے سفر حج قبول فرما۔ اللہ، انہاں دا سفر مبارک بݨا۔ اللہ، انہاں دا سفر آسان فرما۔ اے اللہ، اساں تیرے کے دعا منگدے ہیں، ساکوں وی اپݨی خاص رحمت و عنایت نال اپݨے گھر بیت اللہ دا حج نصیب فرما۔ اے اللہ، انہاں ݙیہاڑیں اچ، خاص کر عرفے دے ݙینہہ، بڑے لوگاں کوں توں جہنم توں آزاد کریندیں۔ اللہ، تیکوں تیݙے 99 صفاتی نامیں دا واسطہ، اللہ، ساکوں وی جہنم توں آزاد فرما۔ یا اللہ، ساݙے اتے راضی ہو ونڄ، ساݙے اتے رحمت فرما۔ اے اللہ، علماء دی اے جماعت، علماء دی اے کھیپ، پڑھے لکھے احباب تشریف فرما ہن، اللہ، سب دی تشریف آوری قبول فرما۔ اللہ، ایں مرکز، مدرسے، مسجد کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ جیڑھے بندے تیݙے دین دی خدمت کرن، اللہ، انہاں دے مال رزق اچ برکت پا۔ اے اللہ، جو بیمار ہن، شفا عطا فرما۔ جو بیمار ہن، شفا عطا فرما۔ جو فوت ہو ڳئن، بخشش فرما۔ جو مقروض ہن، قرضیاں توں نجات عطا فرما۔ حافظ منور گجر صاحب فرمیندے پئے ہن کہ انہاں دے والد محترم ہسپتال اچ ہن اور اتھاں داخل ہن، انہاں دے دل دا مسئلہ ہے۔ اساں دعا کریندے ہیں، یا اللہ، محترم حافظ منور گجر صاحب دے والد محترم کوں مکمل صحت عطا فرما۔ جنہاں دے والدین، جنہاں دیاں اولاداں، بھیݨیں بھرا، جو لوگ دور دے قریب دے رشتہ دار بیمار ہن، اللہ، سب کوں شفا عطا فرما۔ یا اللہ، ساݙے اتے رحمت فرما، در در دی محتاجی کے بچا۔ ترجمہ و تفسیر قرآن مجید دے پڑھݨ، پڑھاوݨ، سکھݨ، سکھاوݨ، یا اللہ، ایں شعبے نال اور ایں مضمون نال ساکوں محبت رکھݨ دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ یا اللہ، جیڑھے ناجائز قید اچ ہن، رہائیاں فرما۔ جیڑھے ناجائز قید اچ ہن، رہائیاں فرما۔ بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔